اے تاں ڈبن گئے جی۔ او پاپا باہر آئی جاؤ۔ او باہر چھوڑو۔ کوئی ضرورت ہے یا کشتی منگواں یا آئی جاسو ہے؟ میں اس ویلے موجود ہاں جی منگلا ڈیم نے کنارے۔ تے قبراں نال بالکل اس ویلے پانی پہنچی گیا تے بڑی تیزی نال اگے جائی رہیا آبادی نی طرف۔ آبادی اگر تساں تکو تے آبادی او تساں کی پار نظر آئی گئی ہوسی ہے۔ کہ آبادی خطرہ ہے اس پانیاں سوں؟ خطرہ تے ظاہر ہے، خطرہ تے پھر ہے، جسلے پانی چڑھسی تے انہاں کی سارے ہی پٹسی۔ اگے پچھے نہیں کھڑسی ہے۔ ہاں۔ کوئی جگہ ہور کنو، اتھا جی بسیرا کرو ہے۔ ظاہر ہے، او پھر بندوبست کرنا پینا نا اگلے۔ سو کی کیتا ہوا بندوبست؟ اساں سارے پہلے بندوبست کیتے ہونا، جے جڑا رہا، اساں پتہ ہے پانی چڑھنا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ تے اس ویلے اگر تساں تکو ہے تے میں کتھے موجود ہاں جی؟ جی، تساں تکی تے پتہ لگی گیا ہوسی جی میں کتھے موجود ہاں، کیاں کہ اج کل ساڑیاں جڑیاں ویڈیو ہونیاں، انہاں چ جڑے سین ہونے نا، او ایہہ ہی ہونے۔ جی، میں اس ویلے موجود ہاں جی منگلا ڈیم نے کنارے۔ او کہڑی جگہ موجود ہاں جی؟ اگے اساں کافی جگہ چیک کرائی رہے ہاں جی، کلروڑی مسجد نی وی، تھنپال نی وی، سملوٹھا، سارا کچھ ہوئی گیا سی۔ اساں اج کوشش کیتی ہے کہ جگہ جڑی ہے جی، او چینج کیتی جائے۔ اج اساں موجود ہاں جی سہالیہ نے مقام پر۔ اتھا وی تساں تکو ہے، پانی جڑا ہے جی بڑی تیزی نال پہنچی ہے، جیسا کہ تساں سننے وی ہو، جیسا کہ تساں سننے وی ہو کہ سیلابی ریلے آئی رہے، تے سیلابی ریلے اچھن، تساں پتہ ہی ہے پھر پانی کس سپیڈا نال چڑھنا ہے۔ تے پانی بڑی تیزی نال چڑھی رہیا جی، او بیک سائیڈ تساں تکو ہے۔ تے قبراں نال بالکل اس ویلے پانی پہنچی ہے تے بڑی تیزی نال اگے جائی رہیا آبادی نی طرف۔ آبادی اگر تساں تکو تے آبادی او تساں کی پار نظر آئی گئی ہوسی ہے۔ تے اے جڑیاں قبراں ہیں نا جی، اے بہت ہی پرانیاں قبراں ہیاں۔ تے کچھ قبراں جڑیاں ہیں او ڈیمیج ہیاں، او جیسا کہ تساں پار تکی سکنے ہو، کس نی وجہ سوں ڈیمیج ہیاں، او اسے پانیاں نی وجہ سوں ڈیمیج ہیاں، کیونکہ پانی جڑا ہے جی، او پہلی واری اتھے نہیں آئی رہیا۔ اور قبرستان جڑا ہے جی، او بہت ہی بڑا ہے اور قدیم قبرستان ہے۔ تے اے جڑی قبر ہے نا جی، اے 1974 نی قبر ہے اور ناں لکھیا ہویا جی زر بیگم زوجہ ملک لال خان۔ اتھے اسے طرح کافی قبراں ہیاں جی، او بیک سائیڈ تساں تکو ہے، او جی قبر ہے نا جی، او تے پانیاں نے اندر ہے۔ اسے طرح ادھر تساں تکو ہے تے ادھر وی قبراں جڑیاں ہیں نا جی، او وی پانیاں نے اندر اچھنیاں پین۔ تے اس قبراں نی تساں اگر حالت تکو ہے، اس نی تے حالت ہی کونی رہی ہوئی ہے۔ قبراں نی جڑی حالت ہے نا جی، او ناسازگار ہے۔ اور اج اگر تساں پانی تکو تے پانی جڑا ہے جی، او بالکل پرسکون ہے، کوئی اج چلی نہیں رہیا، پانی کھلتا وا، کیاں کہ اج ہوا کونی چلی رہی ہے۔ او پار جا تساں علاقہ نظر آئی رہیا، او ہے موڑا کنیال۔ ادھر تساں ادھر پھرو تے او پار تساں جا نظر آئی رہیا، او ہے جی پلاک۔ اتھی تساں ادھر پار پھرو تے تساں نظر اچھنا ہوسی ہے چکسواری۔ اج موسم تھوڑا گندا ہے، جس نی وجہ سے تساں علاقہ صحیح نظر نہ آئی رہیا سی، کیونکہ اپر چڑھے ہوئے جھڑ۔ روز بارشاں ہوئی جانیاں، جس نی وجہ سوں پانی جڑا ہے نا جی، او بڑی تیزی نال اپر چڑھنا، کیاں کہ ندی نالے جڑے ہیں نا جی، او بھرن جانے تے ندیاں نالیاں جا پانی اچھنا، او پھر مڑی تے کتھے اچھنا، او پھر منگلا ڈیم وچ اچھنا، تے منگلا ڈیم جڑی سپیڈ ہے نا پانی نی، او پھر تیز ہوئی جانی ہے۔ اسے قبرستان وچ اساں کی اک دربار وی نظر اچھنی ہے، دربار کس نی ہے، اے اساں کی کونی پتہ ہے، کیونکہ اس پر کوئی پڑی شڑی وی کونی لگی ہوئی ہے۔ تے باقی جڑے اس علاقے نے لوک ہے، او جسلے اس ویڈیو تکسن، انہیں پتہ لگی جاسی اے دربار کس نی ہے۔ باقی او پار تساں تکنے ہوسو دیاں شیاں واسطے اتھا جگہ بنتی سی، دیے شیے تے اتھا اس ویلے ہے کونی ہے، کیونکہ دیے دکھانے آلے لوک ہی اتھا کونی ہے، تے پھر دیے کتھوں دکھسن؟ تے باقی او پار تساں تکنے ہوسو ہے، تے تساں نظر اچھنا ہوسی ہے پانی۔ تے اور مٹی اگر تساں چیک کرو ہے، تے مٹی تساں کی نظر اچھنی ہوسی ہے سوئی سوئی، کیونکہ اتھا ہونا سی ہے بھٹھا، تے بھٹھا آئی گیا پانیاں نے اندر، یعنی کہ اٹاں بنانے آلی فیکٹری پانیاں نے اندر آئی گئی، تے لوک پھر مکان اتھا کتھا بناسن ہے؟ او تے ظاہر ہے پھر جتھا بھٹھے ہوسن، اتھا ہی جائی تے بناسن ہے۔ اتھی اگر تساں پار تکو تے اتھا تساں نظر اچھنی ہوسی ہے پانیاں نی ٹینکی، تے نال ہی اگر تکو تے تساں نظر اچھنے ہوسن ہے کچھ بندے شندے، او وی اتھا آئے وے۔ بندے شندے پھر کیاں آئے ہوسن؟ او تے ذرا پھرنے ترنے سا آئے ہوسن، چل شل کرنے سا آئے ہوسن، کچھ تے نہائی رہے، کچھ مچھیاں پوڑی رہے، کچھ پارٹیاں شارٹیاں کری رہے۔ اے ہن اتھا جاساں تے پھر اساں کی پتہ لگسی ہے کہ کری کہہ رہے۔ جسلے سیلاب آیا ہوا ہے تے منگلا ڈیم نے دروازے کھلے ہون تے پانی جسلے جانا، او اسے سپیڈا نال جانا۔ ایسا تو کوئی کس سپیڈا نال پانی جائی رہیا، شراٹے مارنا جانا تے ایک جگہ سوں دوسری جگہ۔ او ساڑے کول ادھر وی پانی جیہڑا آیا نا جی، او وی ادھر آئی گیا، نکے وی اندر بڑے، او وی انجوائے شنجوائے کری رہے۔ تے پانی نی سپیڈ چیک کرو، کس سپیڈ نال ادھروں ادھر جائی رہیا۔ اے جگہ ہے نا جی، پہلوں خالی سی ہے، سارے تکڑیاں تکڑیاں اتنی بھرن گئی نا کہ بندہ پورا ڈبی جانا تے باہر وی نہیں نکلی سکنا۔ ادھر ساں تکو ہے تے ادھر پانی کھلتا ہوا، تے ادھر ساں تکو ہے تے کس سپیڈا نال جائی رہیا۔ پہلے ایہہ جی جگہ سی نا جی، او خالی سی ہے۔ اے نکے اتھے پانی وچ نہانے سن، تاں ہن تساں تکو اس جگہ جائی رہے۔ ظاہر اتھے انہاں کی جگہ جی چاہیے، او تھوڑی مندی چاہیے، اچی نہیں چاہیے۔ نکے ہن اس پانی نے اندر جائی رہے جی، نہانے واسطے، مچھیاں پوڑنے واسطے۔ آئے، تولا ایکشن اوئے۔ بچے ہن اتھا کھیلی رہے جی، انجوائے کری رہے۔ آئے، آئے، ٹھنڈے ہوئی رہے، اپنے آپ کی ٹھنڈیاں کری رہے۔ گھروں سے آئے سن اس ویلے، تتے سن۔ آئے، لو جی، چھانٹے پئی رہے نے، کول کسے، کول کسے نوالی رہے۔ او گل تساں دسی سی ہے ٹینکی، تے ٹینکی اساں نظر اچھنی سی ہے، پچھے بڑی مسافت اساں طے کیتی ہے، او اساں پاروں آئے ہاں۔ تے اتھا اساں جس آئے ہاں، تے ساڑی ملاقات ہوئی جی ساڑے پاپیاں نال۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ہاں ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ہمارے پاپے نا؟ سفیان نام ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں کیا نام ہے پاپا؟ طبیب۔ طبیب۔ کدھر آئے ہو اج؟ بس جی ویسے ہی تھوڑا جہا میں پھری ٹری، ٹیم پر آنے، پانی شانی چڑھیا تے۔ پہلی باری آئے ہو یا اگے وی؟ نہ، اچھنے رہنے اگے وی۔ تے بیسیکلی ویسے ہے کتھے نے ہو؟ اتھے ڈڈیال نے ہی آں، زمان چوک ساڑے گھر ہے، پلاٹاں۔ اچھا، زمان چوک ہے۔ جی ہاں۔ تے کوئی مچھی شچھی لائی ہے یا ویسے ہی؟ نہ، نہ، اساں ویسے ہی یہ جاننے مڑے تھوڑے بہتے تے انہاں کول میں ملاقات کری انہاں۔ تے کیا بنے پانی بڑے اج؟ پانی آنے کافی تیز ہی ہے، وقتی تے لگا اچھنا۔ شامی تک ہور، سویلے تک ہور۔ تے تساں کیا محسوس کرنے؟ تساں وی آنے میں اچھنا ہونا میں۔ ہاں، ہاں، یہ پتہ ہی آخنے نا، پانی نے روز جڑا نا پانی چڑھو چڑھی لگے، آہستہ آہستہ تیز ہی ہے کم۔ کتنے فٹ چڑھی جانا سی؟ اتنا مطلب می تے نہیں اس نا پتہ، لیکن پانی جڑا نا سویلے تک تھوڑا ہونا، اگے آہستہ آہستہ جڑا نا تیز ہی جانا پیا پانی۔ کیا اپنے لیول تک جاسی ہے پانی؟ ہاں، جاسی اگے جے تے ہن بارشاں ہن اگے مزید ہور ہوسن پتہ، تے پھر اس نے ذرا ساون جا ہن مسے سٹارٹ ہویا ہے۔ تے پھر ساونے نے طور طریقے مطابق جو پھر پانی تے اگے جاسی۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں۔ تے باقی تساں پاپا سناؤ ہے، تساں وی اچھے جانے نے یا؟ جی، اساں پہلی واری آئے ہاں۔ ڈڈیال ہی رہنے ہو نا؟ جی، نیلی سیداں، ڈگار تو گئے۔ اچھا، ادھر پہلی واری آئے ہو؟ جی، جی۔ تے کیسا محسوس کری رہے ہو؟ اچھا محسوس کری رہے ہاں۔ تساں ذرا اتھا تکیاں ہوسن بننا شنا۔ ہاں، یہ گل ہے۔ تے اتھا تساں تکنے پے اوپن سسٹم، کھلا ڈیم۔ بالکل جی۔ چھوٹے چھوٹے بچے تساں تکو نا، اے وی نہائی ہے جی پانیاں وچ۔ اے تساں تکو بچہ، اے صحیح نہا کے آیا۔ ہیلو، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ کیا کرنے ہو؟ کدھر گئے سو؟ نہاتے ہو پانی؟ ناں کیا ہے؟ ارحان۔ ارحان، ارحان کتھا رہنا؟ سالیا۔ تساں کتھا رہنے ہو؟ اے تے نس گئے۔ پانی نہاتے ہو؟ پانی تتا سی ٹھڈا؟ تتا۔ تتا آ۔ او ہو۔ انہیں تے منگلا ڈیم نا پانی لگا، او تتا لگا جی۔ اج منگلا ڈیم آیا، مہاڑا دل کرنا جو کہ اتھا نی مچھی شچھی کھائی جلاں۔ ساڑے پاپا ہور مچھیاں واسطے خوراک تیار کرنے پے، مچھیاں کی پھسانے واسطے بھی خوراک سٹنی پینی ہے۔ یہ گل ہے پاپا؟ ہاں۔ کیا نام ہے ہمارے پاپے نا؟ ستانہ داد۔ ستانہ داد؟ جی۔ بڑا کوئی فیمس ناں ہے جی تساں نا۔ جی۔ کہہ جا گھر ہے؟ اے پگل چک۔ پگل چک۔ ماشاءاللہ۔ تے کہڑے ویلے نے آئے ہوئے اتھے؟ کوئی گھنٹہ ہوئی گیا۔ گھنٹہ ہوئی گیا، کی مچھی لگی کونی؟ کونی فی الحال۔ کتنے ٹائم بعد لگی جانی ہے مچھی؟ مچھی خوراک مارو تے پھر جڑا ہے نا مچھی صحیح لگنی۔ خوراک نہ مارو ویسے جڑا ہے نا دیہاڑ بھی ضائع ہوئی جانی۔ تے جیڑھی خوراک تساں لائی رہے ہو تے اس خوراک کا کیا ہونا ہے؟ اے لیٹ ہی کوئی مقدرہ نہ لائی جانی۔ قسمت۔ ہاں۔ تساں روز کوئی مچھی لانے ہو یا کوئی ٹائم پاس کرنے سہی اچھنے ہو؟ اے اساں یارا مزدور بندے ہیں، کماں پر جانے ہیں۔ ہاں۔ زیادہ۔ ٹھیک ہے۔ تے کوئی تقریباً کوئی ٹائم لبھی جانا، پھر آئی جانے ہیں۔ اج ٹائم لگایا؟ ہاں۔ تے تساں اتھا زیادہ کول رہنے ہو منگلا ڈیم نے پانی آنے۔ جی۔ تے پانی آنی کیا بانے ہو؟ کس سپیڈ نال چڑھی رہیا پانی؟ یارا کوئی دیہاڑی راتی کوئی 2-2 فٹ، 2.5 فٹ پانی چڑھنا۔ اتنا چڑھی اچھنا ہے۔ جی۔ ذرا اے جیہڑا ایریا ہے نا جی، اے ڈونگا ایریا ہے۔ تے اتھا پانی پھر اس طرح محسوس نہیں ہونا جس طرح اگے پچھے محسوس ہونا ہے باڑیاں وچ۔ باڑیاں وچ ذرا کہ سپیڈا جانا نا، پدری جگہ ہونی تے جی۔ اتھا جیہڑا چڑھائی ہے نا، اتھا پھر محسوس نہیں ہونا اس طرح۔ محسوس نہیں ہونا۔ تے اج پانی کوئی شناٹے نہیں ماری رہیا خان صاحب، کیا وجہ؟ اج چلنا ہونا، اس طرح شناٹے مارنا ہونا، اس طرح پانی اج ماری نہیں رہیا۔ او ہوا کو نہیں نا، ادھروں ہوا وا نا، پھر چھل پینی ہے نا۔ خان صاحب، اے می بہو ہے، ذرا اتھا آبادی جیڑی ہے نا جی، او ساڑی کول ہی ہے منگلا اس پانیاں نے۔ جی۔ تے کوئی آبادی خطرہ ہے اس پانیاں سوں؟ خطرہ تے ظاہر ہے، خطرہ تے پھر ہے، جسلے پانی چڑھسی تے انہاں کی سارے ہی پٹسی۔ اگے پچھے انہیں کھڑسی ہے۔ ہاں۔ کوئی جگہ ہور کنو ہے، اتھا جی بسیرا کرو ہے۔ ظاہر ہے، وہ پھر بندوبست کرنا پینا نا اگلے۔ سو کی کیتا ہوا بندوبست؟ اساں سارے پہلے بندوبست کیتے ہونا، جے جڑا رہا، اساں پتہ ہے پانی چڑھنا۔ اس کا مطلب ہے بسترے سو بدھے ہوئے۔ ظاہر ہے پھر بسترا بننا ہی پینا، لکڑ نال ہی بننا پینا۔ یہ منگلا ڈیم نے پانی سو کنارے اگر رہنے ہو تو صحیح پتہ ہونا چاہیے، پانی جڑا ہے جی، او ہن تیزی نال چلی رہیا، تے پھر بسترے ذرا بندہ پہلے بنی تے ہی رکھنا ہے کہ کسے ویلے وی اساں کی بسترے چاہیے نا، اتھوں اگے پچھے جانا پیسی ہے۔ یہ بارشاں ہونیاں نا۔ جی۔ اس تو زیادہ خطرہ ہے۔ ذرا بارشاں ہن اتنیاں ہونیاں کہ روز نا اتنا پانی چڑھی اچھنا، ادھروں ڈیم سے اچھنا ہے پانی۔ بارشاں نا سارا پانی اسے ڈیم وچ اچھنا۔ جی۔ وہ سارا پھر آئی، وہ دگنا چڑھی جانا۔ 2، 2.5 فٹ کیا، پھر 3، 3، 4، 4 فٹ چڑھنا۔ پھر ڈبل چڑھی اچھنا۔ ڈبل چڑھی جانا۔ اے کوئی نکے اتھا کھیلنے سا ہے۔ ہاں۔ سلام کی نونا، سلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیڑی اٹ ہے؟ سونے نی اٹ ہے کیڑی؟ ہاں، فوم ہے؟ ہاں۔ میں سمجھا سونے نی اٹ لبھی ہے اساں کی اتھوں منگلا ڈیم وچوں۔ میں وی کڈن گیا سا سونے نی اٹ، پر نہیں لبھی ہے۔ کیا ناں ہے سونا؟ مرتضیٰ۔ مرتضیٰ، کدھر آیا اج؟ نہانے واسطے آیا؟ جی۔ نہاتے ہوئے؟ جی۔ پانی ٹھڈا ہے تتا؟ ٹھڈا۔ ٹھڈا ٹھار، برفو والا؟ ہاں۔ روز اتھا اچھی نہانے ہو یا کدرا کدرا اچھنے ہو؟ کدرا کدرا۔ کدرا کدرا، صحیح ہے جی۔ جس اساں آئے ساں جی، اس تے ویلے نہیرا ہی سی آ، تے ہن کوئی سورج نکلنا پیا جی باہر، کوئی آنکھ مچولی کھیری رہیا۔ تے اے جا ایریا ہے جی، اے پٹھے نا ایریا ہے۔ اتھا اساں تکنے ہوسو تے تساں نظر اچھنیاں ہوسن اٹاں۔ اگر گھرے واسطے اساں واسطے اٹاں شٹاں گھٹی جانا تے تساں کی اتھوں وافر مقدار وچ اٹاں شٹاں لبھی جاسن۔ اے کہ کڈنیاں تساں آپو پیسن، صاف شاف کرنیاں پیسن، اس واسطے محنت تساں کرنی پیسی ہے، ٹرالی شرالی وی آننی پیسی ہے۔ اگر کوئی کھوتیاں شوتیاں لبھنیاں، او تساں کی اس طرح نظام کرنا پیسی ہے۔ اے تو خان صاحب وی بیٹھے ہوئے، ماشاءاللہ۔ خالی خشکی پر بیٹھے، نہ مچھی، نہ کچھ، نہ کھاں، کیا لگا؟ خشکی پر؟ ہاں۔ ٹائم وقت ضائع کرنے آلی گل ہے یار، اتھے۔ ٹائم پاس کرنے ہو۔ پاس نہیں ہونا، پاس تو ہوئے دو مچھی لگے تے۔ مچھی ہونا۔ پاس ہونا۔ یہ ضائع کرنے، وقت ضائع کرنے آلی گل ہے۔ خان صاحب غصہ کیاں کرنے ہو؟ غصہ نہ کر رہا۔ ہاں۔ کیڑی جگہ نے ہو تساں، اپنی دسو پہلے۔ اے خادم آباد سوں۔ تساں اپنی باؤ ہونا۔ خادم آباد۔ ہاں، ہاں۔ شہراد ملنگ جاننے ہو؟ کسی؟ صدر خان۔ صدر خان ہی بڑا ڈاڈا۔ نور خان جاننے ہو؟ نور خان مولوی ساڑا۔ نور خان کی بھی جاننا ہے، ٹوپلے کی بھی جاننا ہے، صدر خان کی بھی جاننا ہے، گلاب خان کی بھی جاننا ہے، اسلم خان کی بھی جاننا ہے۔ یہ کوئی دسو نا مچھی نے بارے، کس طرح مچھی پونا، کیا کراں؟ خان صاحب، مچھی اساں ہن کیا باں، اساں دیہاڑی فون پوڑی نا، تے نکلی اچھنے منگلا ڈیم نے کنارے۔ یہ مچھی نی ٹینشن نہیں گھننی، مچھی لگسی ہے۔ انشاءاللہ۔ سائیں دیہاڑ ضائع نہیں جان گئی۔ بیٹھے ہیں۔ ہاں، ہاں۔ بہتر ہی ہے۔ آج تو ساتھ کون؟ اے فوج۔ پاپا، اے فوج ساری تساں نی ہے یا؟ اے فوج ساری تساں نی ہے؟ اے ماشاءاللہ، ایک، دو، ترے۔ گنتی ہوئی جانی نا؟ اے پنج آ۔ اچھا، پنج آ۔ او خان صاحب نہیں جڑا؟ او مارے پچھے نظر۔ او نظر اچھے پے۔ او جیجا۔ ہاں، ہاں۔ او ساڑا سربراہ او ہے۔ اچھا، او سربراہ آ۔ ڈڈیال نا سربراہ ہے، خشک ہے۔ جے وی ککھ وی نہیں، پر سربراہ سب بنائی چھوڑا۔ خوش تو ہے نا۔ جی ہاں، جی۔ تساں مچھی پر ہونے کہ مچھی کون لگی ہے؟ مچھی میں تو لگ جائے تو اس کی دے۔ چلو، اللہ بہتر کرسی ہے۔ کوئی پاپا ہور بڑے ہوئے نے پانیاں نے اندر، اے تاں ڈبن گئے جی۔ او پاپا، باہر آئی جاؤ۔ او باہر چھوڑو۔ کوئی ضرورت ہے یا کشتی منگواں یا آئی جاسو ہے؟ ترنے دی جاچ ہے۔ ترنے دی جاچ ہے، پھر تاں میں ٹھیک ہوئی گیا۔ ایسا تک پاپے ہوراں تھئی پوڑیا جی ڈبہ، تے ڈبے انہاں پلیٹی وی ہے ڈور۔ کیونکہ پاپا ہور پوڑنے مچھیاں، تے پوڑنے کس طرح ہے؟ کلیاں کلیاں۔ بندے کی نال نہیں سدنے کہ اچھو تساں کی دعوت دینے آں، مچھی پوڑن ہوئی تے تساں کی کھواساں، نہیں تے آپو وی بھکھے مرساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک۔ خان نا کیا ناں ہے؟ اویس علی۔ اویس علی۔ پگل چک؟ سالیا۔ سالیا سوں ہے۔ اج کدھر آئے ہوئے؟ ڈیمے پہ مچھی پوڑنے آں۔ مچھی پوڑنے ہو؟ میں کیا تاں کیا سو آپ نہائی رہے سو ہے؟ پہلے نہاتے آں۔ ہاں ہاں۔ روز اچھنے یا کدھر کدھر اچھنے ہوئے؟ کدے کدے۔ کیا وجہ؟ سکول وی جانے ہو کونی؟ جانے۔ اج کون گئے ہوئے؟ چھٹیاں نے۔ چھٹیاں ہیں، مسجد وی چھٹی ہے؟ مسجد وی چھٹی ہے؟ مسجد صبح لگنی۔ اوہو، اے تے چنگا ہوئی گیا۔ تے باقی پانی ساں تکو جی، پانی ہے نا جی، او بڑی تیزی نال اپر جے آئی رہیا۔ بچے شچے وی اتھے اچھنے، انجوائے شنجوائے کرنے۔ اے ساں تکو، اے ساں کی نظر آئی اچھنے سن ٹوٹے۔ اے ٹوٹے کیسے نے جی؟ اتھا ہونا سی اے پٹھا۔ تے اے تساں تکنے سو، اے مٹی جیڑی پہلو ہے سی نا جی، اے بند سی اے۔ پانی جوں جوں اپر اچھنا پیا نا، اے مٹی وی ہن پھٹنی جانی ہے۔ کس نی وجہ سوں؟ منگلا ڈیم نی وجہ سوں۔ جب منگلا ڈیم نا پانی اچھنا، اسا زمین پھٹنی ہے، پھر زلزلے وی اچھنے ہیں۔ دوستو، اساں منگلا ڈیم سوں نکلی نا، تے اس ویلے تھوڑے اپر آئی گئے ہاں، کیونکہ اج سین جڑے اس طرح نے جی، اساں منگلا ڈیم سوں نکلی نا، تے اپر جائی رہے ہاں۔ تے راستے جڑیاں جڑیاں جگہ آئیاں، او اساں کی چیک کراں۔ اے ساں تکو ہے، اے ساں کی نظر اچھنا ہوسی ہے، بہت ہی پرانا قدیم قبرستان۔ اس پر کوئی پڑیاں شڑیاں وی لگیاں ہوئیاں جی۔ اے ساں تکو ہے، تے شاہ بیگم زوجہ الف دین وفات جیڑی ہوئی نا جی، او 1986 ہوئی ہے۔ تے باقی اگے پچھے تساں تکو تے ہور ساں کی اسے طرح قبراں نظر اچھنیاں ہوسن، تے او پار تساں تکو ہے، تے تساں کی ٹوائلٹ اور ٹینکی نظر اچھنی ہوسی ہے، پار تساں تکو گھر وی ڈیمیج ہویا پیا ہوا، تے او وی نظر اچھنا ہوسی ہے۔ اسی تساں ادھر پھرو تے اگے پچھے تساں تکو تے تساں کی اور بہت سارے اسے گھر نظر اچھنے ہوسن جیہڑے ڈیمیج ہوئے اس منگلا ڈیم نے پانیاں نی وجہ سوں۔ جسلے منگلا ڈیم فل لیول پر چڑھیا سی، اے اس ویلے گراں ڈیمیج ہویا سی۔ ادھر تساں ادھر پھرو، پار تساں کی کچھ گھر نظر آئی رہے جیہڑے اس ڈیمیج ہوئے۔ پار تساں تکو نا، اے بوٹا میں پتہ نہیں کیا سنایا۔ اے بوٹا جیہڑا ہے نا جی، او بہت ہی پرانا ہے۔ جس اتھا لوک رہنے ہونے سن، اس بوٹے نی چھاواں بہنے ہونے سن، نال اپروں ڈھینا سی جامنوں، تے منہ بائی نا کھانے ہونے سن سواد کنی تے۔ پر ہن او زمانہ وی نہیں رہیا، او وقت وی نہیں رہیا، بندے وی ہوئی گئے چینج۔ او وی اگے پچھے چلے گئے، انہاں اس بوٹے نی یاد وی کون رہی ہے۔ تے اس ویلے اگر تساں تکو ہے پچھے تاں تساں کی نظر اچھنا ہوسی ہے پٹھا، ادھر وی تساں کی پٹھا نظر اچھنا ہوسی ہے۔ تے ادھر تساں تکو ہے تے ادھر وی تساں کی پٹھا نظر آئی رہیا ہوسی ہے، یعنی کہ بلاک فیکٹری نظر آئی رہی ہوسی ہے۔ ویسے اتھا تساں آئی جاؤ، مکان جیہڑے ہے نا، او تے لوکاں اٹاں شٹاں اس نیاں ہے نا، او پٹی کھڑیاں۔ تے باقی ہے کہ تساں اگر اٹاں شٹاں نویاں گھنیاں نا، او تساں کی اتھوں لبھسن ہے۔ اگر اتھا تساں اچھو، اتھا ماحول جیہڑا ہے جی، او فل دیسی ماحول ہے۔ او پار تساں تکو نا پٹھا، اٹاں شٹاں اس نیاں بنی رہیاں۔ تے باقی او پار تساں تکو ہے تے تساں کی نظر اچھنیاں ہوسن منجھاں۔ تے اس ویلے اٹ شٹ تک نہیں بنی رہی ہے نویں، کیونکہ ساون نا مہینہ چلی رہیا۔ تے باقی او پار تساں تکنے ہوسو ہے تے تساں کی نظر اچھنی ہوسی ہے دربار۔ اے ہن کیہڑے ولی آلے نی ہے دربار، اے تاں نہیں پتہ۔ پار اگر تساں تکو ہے تساں نظر اچھنا ہوسی ہے گراں رائے پور۔ تے اے پٹھا نی جا بند ہے اس ویلے۔ اس ویلے اساں جس جگہ موجود ہاں جی، او ہے سالیہ۔ تے سالیہ جا گراں ہے جو او پار تساں کی نظر اچھنیاں ہوسن کوٹھیاں۔ ادھر تساں ادھر پھرو ہے تے او پار تساں کی جیہڑی نظر اچھنی پئی نا جی کوٹھی، تے اتھا ہی نال مسجد تساں جیہڑی نظر اچھنی پئی نا، اے ہے چھپراں۔ اس مسجد نال وی نیچے بند بدھا گیا، کیونکہ مسجد جیہڑی آئی جانی نا جی، او پانیاں نے اندر آئی جانی ہے۔ اس نی سیفٹی شیفٹی کیتی گیا تاکہ اے مسجد جیہڑی ہے نا جی، او پانیاں سوں باہر ہوئی جائے۔ دوستو، سالیہ سوں اساں نکلی آں تے اس ویلے اساں پہنچی آں زمان چوک نے ایریے وچ۔ اساں تکی کنو جی۔ اساں سادہ نہ کھانے۔ اساں اسپیشل اپنی پلیٹ ہی کھاساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ السلام علیکم آپرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، کیا حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہی؟ پاپا، کیا وجہ سے کون پچھیا اساں کلیاں کلیاں کھانا پیا؟ اساں کیا ناں ہی نہیں کننا، پیسے آلا بندہ تے پھر کدوں پچھیا تھا۔ اے پاپا، تساں کی کون؟ تساں کی کون پچھیا؟ اچھا، پچھیا۔ ہیلو۔ اساں واسطے۔ بھائی، ڈیمے ترنے سے تری چلانا۔ اے اتھے ہی آنا۔ چلو جی، ہن تساں کننے اجازت، کیونکہ عثمان بیٹھا ہے، چاول شاول کھاواں، تو اساں وی چاول شاول کھائی کننا، تے نال تساں کننے اجازت، زبان ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو وچ حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔